اس وقت اساں نانگی بازار نی طرف جا رہے ہیں، چوک تو گزر کے، تے میرے دائیں جانب ریاست ہاسپٹل پچھے گزر گیا ہے۔ اس تو علاوہ روڈ نے سائیڈ تے کافی پیارے پیارے درخت وی لگے ہیں۔ تے اج تساں تک سکنے ہو کہ موسم وی بارش آلا ہے تے کافی پیارا موسم ہے۔ تے اس تو علاوہ تساں تک سکنے ہو کہ ماشاءاللہ کافی زیادہ رونق ہے بازار نے اندر، بہت زیادہ رش ہے میرپور آزاد کشمیر نے اندر۔ تے ڈیرہ ریسٹورنٹ ہے، اس تو علاوہ باٹا نی بہت بڑی شاپ ہے اتھے میرپور آزاد کشمیر نے اندر۔ بہت سیاں شاپاں نے، لیکن ایک میرے دائیں جانب پچھے گزر گئی ہے۔ تے موسم ماشاءاللہ کافی پیارا ہے، تے اساں سوچیا کہ اج تساں نانگی بازار نی کیوں نہ سیر کرائی جائے۔ تے تساں نال انشاءاللہ مکمل نانگی بازار نی ویڈیو شیئر کراں گے۔ بس تساں نظر آ سکنی ہے انشاءاللہ۔ نانگی بازار نے اندر بساں نا وی اڈا ہے ماشاءاللہ کافی بڑا، اس نی وی اج تساں نال مکمل ویڈیو شیئر کراں گے اور تساں بساں نے اڈے نی وی مکمل سیر کرواں گے۔ اے سامنے کراؤن پلازہ ہے جیڑا کہ گزر گیا ہے۔ ماشاءاللہ کافی پیارا میرپور آزاد کشمیر ہے، لیکن اتھے رش وی کافی زیادہ ہے۔ تساں تک سکنے ہو بندیاں نی بہت زیادہ رونق ہے، گاڑیاں وغیرہ، رکشہ سٹینڈ روڈاں نے سائیڈ تے بنے ہیں، کافی پیارے پیارے رکشہ سٹینڈ وی نظر آ رہے ہیں تساں۔ اور مارکیٹاں نے باہر ماشاءاللہ کافی زیادہ رونق ہے۔ میرپور آزاد کشمیر نا ایک اپنا ہی مزہ ہے۔ انشاءاللہ اج نی ویڈیو تساں بہت پسند آوسی۔ سامنے تساں چوک نظر آ رہی ہے، اس تو تھلے نانگی بازار ہے، نانگی چوک ہے۔ انشاءاللہ سامنے اساں جا رہے ہیں تے اج اس روڈ نی مکمل تساں سیر کرواساں۔ اس تو بعد اساں چلنے ہیں نیچے بازار نی طرف، نانگی بازار نی طرف۔ تے انشاءاللہ نانگی بازار نے اندر جو جو اشیاء وغیرہ تساں یہ روڈ نے سائیڈ تے گاڑیاں وغیرہ اور اس تو علاوہ بہت سے پلازے، مارکیٹاں وغیرہ میرپور آزاد کشمیر نے اندر نظر آ رہے ہیں۔ میرپور آزاد کشمیر، آزاد کشمیر نا ایک بہت ہی رچ شہر ہے اور اے اتھے زیادہ تر لوگ یو کے تو آونے اپنی شاپنگ وغیرہ کرن۔ تے اس روڈ نے اپر کافی زیادہ سکول اور ماسٹ یونیورسٹی آلی وی یہی روڈ ہے۔ اس روڈ نے پچھے ماسٹ یونیورسٹی وی ہے، انشاءاللہ اس نی وی تساں نال مکمل ویڈیو کسے دن شیئر کراں گے۔ ہن اساں چلنے آں اگے نی طرف انشاءاللہ۔ تے اس روڈ نی مکمل ویڈیو تساں نے شیئر کر کے نیچے نانگی بازار نی طرف انشاءاللہ چلنے آں دوبارہ۔ اس سائیڈ تے کیمسٹ اور میڈیکل سٹور وغیرہ ہن بہت زیادہ۔ میرپور آزاد کشمیر نے اندر جڑیاں شاپاں وغیرہ بنیاں، چھوٹیاں چھوٹیاں شاپاں وی ہن، لیکن اے بہت زیادہ خوبصورتی ہے اتھے۔ تساں تک سکنے ہو، کافی پیارے پیارے بنگلے وی روڈاں نے سائیڈ تے بنے ہن۔ اس تو علاوہ کافی بڑیاں بڑیاں بلڈنگاں بنیاں۔ بندہ میرپور آزاد کشمیر نی ایک دفعہ سیر کر لوے تے تساں وی سیر کرو تے دوبارہ بار بار آوسو، کیونکہ میرپور آزاد کشمیر، آزاد کشمیر نا ایک بہت ہی پیارا، بہت بڑا اور بہت رچ شہر ہے۔ ماشاءاللہ اساں کافی زیادہ ویڈیو بنائیاں میرپور آزاد کشمیر نیاں، بہت سے بندیاں کی پسند وی آونیاں، یو کے تو اساں ریکویسٹ آونیاں اکثر میرپور آزاد کشمیر نے۔ اس وقت میں تساں تک سکنے ہو سامنے تساں چوک نظر آ رہی ہوسی۔ اساں اس چوک پر پہنچ آئے ہیں تے اس تو بعد اساں اپنا سفر نانگی بازار نی طرف سٹارٹ کرنے ہیں۔ تساں سامنے نانگی بازار نی طرف روڈ جانی نظر آ رہی ہے تے اس سائیڈ تے میرے دائیں جانب بینک وغیرہ ہن۔ اس تو علاوہ سامنے تساں نظر آ رہا ہوسی کہ روڈ نے سائیڈ تے گرمیاں نی سوغات املی نا شربت وغیرہ لگے ہے۔ تے اساں چلنے آں ہن اس روڈ نے اپر، تساں کی نظر آوسی کہ کافی زیادہ جیولرز وغیرہ نی دکاناں وی میرپور آزاد کشمیر نانگی بازار نے اندر ہن۔ اس تو علاوہ گوشت وغیرہ نیاں دکاناں وی، سبزی وغیرہ نیاں وی، کافی بڑیاں بڑیاں بلڈنگاں، کپڑیاں نیاں شاپاں وی نانگی بازار نے اندر تساں نظر آوسن۔ میرے بائیں جانب وی اور دائیں جانب وی تساں نظر آ رہیاں ہوسن۔ تے علی موبائل سٹورز وغیرہ، اس تو علاوہ جیولرز نیاں بہت زیادہ میرے بائیں جانب تساں دکاناں نظر آ رہیاں ہوسن، شہزاد جیولرز اور ایسی کافی کافی زیادہ شوز ورائٹی وی وغیرہ ادھر موجود ہے۔ تے کپڑے نیاں بہت زیادہ دکاناں وی موجود ہن۔ تے نانگی بازار نے اندر ماشاءاللہ کافی زیادہ رش ہے، جیڑا تسی تک سکنے ہو۔ روڈ نے سائیڈ تے گاڑیاں وغیرہ کھڑیاں، لوگ شاپنگ وغیرہ کرن آئے نے اس بازار نے اندر۔ تے نانگی بازار کی اساں دوسری سائیڈ تو وی گھوم کے آونے آں تے مکمل ویڈیو وچ کور کرنے آں۔ تساں تک سکنے ہو کافی زیادہ بائیک اور گاڑیاں وغیرہ کھڑیاں، زیادہ تر لوگ اتھے شاپنگ وغیرہ کرن آونے، کیونکہ کافی بڑیاں بڑیاں بلڈنگاں، کپڑیاں نیاں شاپاں، شوز وغیرہ نیاں شاپاں اور جیولرز نیاں بہت زیادہ دکاناں نانگی بازار نے اندر موجود ہن۔ سامنے سبزی نی دکان نظر آ رہی ہے۔ اس تو علاوہ اعلیٰ معیار، عمدہ کوالٹی، اے حفیظ حقیق کریانہ سٹور ہے۔ اس تو علاوہ بہت بڑے بڑے سٹور ہن اس روڈ نے اپر۔ تے ہن اساں چلنے آں اور سامنے تساں دسنے آں کہ جیڑیاں جیولرز نیاں دکاناں ہن، او وی تساں اک دفعہ تک لو۔ نانگی بازار نے اندر تساں تک سکنے ایوب جیولرز، شہزاد جیولرز اور کافی زیادہ ناں تو اتھے جیولرز نیاں دکاناں ہن۔ باٹا اور سروس جیڑا کہ بہت بڑا برانڈ ہے اس بازار نے اندر، او وی شاپاں ہن، لیکن جیولرز نیاں بہت زیادہ دکاناں ہن اس بازار نے اندر، تساں تک سکنے ہو۔ تے ماشاءاللہ کافی بڑا بازار ہے۔ ہن اساں چلنے آں روڈ نی دوئی سائیڈ تے، اور اس سائیڈ تے تساں جا کے دسنے آں کہ جیڑیاں کہ کار وغیرہ ٹھیک کرنی نیاں شاپاں نے اس روڈ نے اپر، اور بائیک وغیرہ ٹھیک کرنے نیاں بہت زیادہ شاپاں نے۔ اس تو علاوہ نانگی بازار نے اندر جیڑا کہ بس سٹاپ ہے، گڈیاں نا اڈا، او وی تساں نال اج اس روڈ نے اگے جا کے تساں نال ویڈیو شیئر کرنے آں۔ تساں سامنے تک سکنے ہو، زرک آٹوز ہے، جیڑا کہ بہت دور دور تو لوگ اس شاپ تے آونے نے اپنے بائیکس وغیرہ ٹھیک کران۔ تے روڈ نے سائیڈ تے گاڑیاں وغیرہ وی، بائیک وغیرہ اپنیاں اس بازار نے اندر زیادہ تر لوگ ٹھیک کروان آونے نے، کیونکہ اچھے اچھے مکینک اس بازار نے اندر موجود ہیں۔ تو ہن اساں چلنے آں سامنے نانگی بازار نی طرف روڈ جا رہی ہے، لیکن اتھے تھوڑی ساری ٹریفک وچ اساں پھس گئے آں۔ سامنے جیپ جا رہی سی، پہلاں جیپ گزر جائے تے فیر اساں چلنے آں انشاءاللہ۔ تے امید کرنا جیڑا اج نا اساں نا ولاگ ہے، انشاءاللہ تساں بہت پسند آوسی نانگی بازار نا۔ تے جیپ گزر گئی، اساں ہن چلنے آں سامنے مسٹ کالج نا ڈبہ وی تساں نظر آ رہیا ہوسی، پچھے کھلتے اسی۔ تے اس روڈ نے اپر نانگی بازار ہے، نانگی اڈا ہے گاڑیاں نا، تے اس طرف اساں چلنے آں۔ اے تک سکنے تساں جو روٹ آلیاں گاڑیاں جا رہیاں ہن اپنیاں سواریاں وغیرہ لے کے، بھمبر، اس تو علاوہ یہ پنڈی وی جانیاں نے، اسلام آباد، لاہور، اگے ساریاں تساں ڈیوو آلیاں بساں اور کافی بڑیاں بڑیاں بساں تساں نظر آ رہیاں ہوسن۔ ماشاءاللہ کافی پیارا اتھے اک ماحول بنے ہے، بہت پیاری اتھے رونق سی جیڑی اساں انشاءاللہ تساں نال ولاگ وی شیئر کیتی ہے۔ روڈ نے سائیڈ تے رکشے وغیرہ وی کھڑے نے، اتھوں سواریاں لے کے لوگ جیڑے آونے باہروں رکشے لے کے میرپور سٹی نی طرف جانے۔ تے اور سامنے تساں تک سکنے ہو کافی پیاریاں پیاریاں اور کافی بڑیاں بساں جیڑیاں کہ اپنیاں سواریاں کی لے کے تے کچھ اتھے لے کے پجیاں ہن، کچھ لے کے جا رہیاں ہن۔ سامنے راولپنڈی، میرپور، اس تو علاوہ تساں بورڈ نظر آ رہے ہوسن، میرپور ٹو اسلام گڑھ، میرپور ٹو بھمبر، راولپنڈی، راجہ ٹریولز، اور کافی بڑے بڑے بورڈ لگے ہیں۔ جتھے جتھے لوکاں جانے ہن، اس بورڈ نے کول آ کے اپنی گاڑی نے وچ بیٹھ جاؤ۔ میرپور ٹو راولپنڈی آلیاں ڈائیوو اے کھڑیاں ہن، جیڑیاں کہ تساں نظر آ رہیاں ہوسن۔ ماشاءاللہ کافی پیاریاں پیاریاں ڈائیوو ہن، کافی پیاریاں پیاریاں بساں ہن، وسیم آٹوز، اور ماشاءاللہ کافی پیارا اتھے ایک سیٹ اپ ہے۔ اتھے لوگ بہت دور دور تو سفر کر کے آونے تے بہت دور دور سفر کر کے جانے۔ میرپور تو لاہور وی جانے، اسلام آباد وی جانے، کراچی تک لاہور جانے انہاں بساں نے اپر۔ تے ماشاءاللہ بہت زیادہ مزہ آیا اس بازار نی ویڈیو وی بنا کے تساں نال وی شیئر کیتی ہے۔ امید کرنا تساں میری اے آلی ویڈیو انشاءاللہ بہت زیادہ پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آوے تو پلیز میرے چینل کی سبسکرائب کرنا مت بھولیو۔ سامنے بہت پرانے زمانے نی بس وی کھڑی سی، تے اے تساں نظر آ رہیاں ہوسن کافی پیاریاں بساں۔ سامنے ایک کار آ رہی ہے، اس کی رستہ دیاں گے پہلاں۔ تے ہن اساں چلنے آں واپس اس بازار نی۔ امید کرنا تساں سیر کر لی ہوسی، ماشاءاللہ تساں پیارا نانگی بازار وی تساں تک لیا ہوسی انشاءاللہ۔ تے اے سامنے اپنیاں سواریاں لے کے اے گاڑی آئی ہے تے کچھ لے کے جا رہیاں ہن، کچھ کھلتیاں ہن۔ تے امید کرنا میری اج نی ویڈیو انشاءاللہ تساں پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آوے تو پلیز میرے چینل کی سبسکرائب کر دیو تے نال بیل نا آئیکن ہونا ہے، اس نا فائدہ یہ ہونا ہے کہ میریاں تمام آونے آلیاں ویڈیو تساں تک بروقت پہنچ جانیاں۔ تے اج نے ولاگ کی اتھے ہی کرنے آں اینڈ۔ انشاءاللہ ایک بہت پیاری ویڈیو نال، انشاءاللہ میرپور نی ایک بہت ہی اچھی سٹی نی ویڈیو نال، ایریے نی ویڈیو نال انشاءاللہ حاضر ہوساں۔ تے تب تک کے لیے دیو اجازت۔ اساں جانے جانے سوچیا کہ گزر رہے ساں تے نال جیڑا کہ میرپور آزاد کشمیر نی ایک بہت ہی پیاری چوک ہے، مچھلی چوک، اس نی وی ایک ویڈیو تساں نال شیئر کر لویے۔ تے انشاءاللہ او وی تساں نال اینڈ تے ایک ویڈیو شیئر کراں گے، ایک چھوٹا جہا کلپ بنایا سی۔